اور اس طرح سوچی کہ چھ انسان محمود والے نو نسخ سرے منگے بدل کو نازل کری میں بے لری کو اور نن سے آدھارے چھ رستوی کو رستو کون سی رستوی کو مانے نہیں منسوخ کو دراول مانے پشان سے چپرے خودل بخل حالت پدی حالتون کی سگری اللہ نات بخیر منہا و مثلیان رولوں گا غرلائے نیادر پشان غرق آیتوی چی اسانوی پا عمل کے درم دارے چی مسرات سرخم وافقی درم دارے چی ثواب پکی دیر دری جہاتری دا خیریت درم بدل کلداسی اور مثلات تو مثلا کے اعتراض رہی چدائے پشان تیرا اڑی نو مخکنی تا ولی آگئے لرے کو چدائے پشان بل رہا نال تک مراد مثلان مراد دارے داغی پشانتی پا عمل کی ہوئی دمک کسی سنگت تکلیف ہوئی درہم امدہ سے تکلیفی مشقت دائیو مثلیت تے صرف پا مسلات کی دائے پشانتے نہیں پا کسرت دائجر کی دائے پشانتے نہیں دیو جن بدل کی راوڑے آیا نپوئے گے اور یہ دن کی آیا خینن اللہ پارسی زبان قدرت داریم تخدری شد اللہ را قدرت علم تعلم کی ختم بھی نپوئی زان پویا گا بیالم تعلم دائر نور تاکید دپا آیا نپوئے گے اور ایدن کیا یقیناً اللہ خاص اغل ربا شہید آسمانون دزم کے رام ندام خو خلائن چس حکم چلے بادشاہ غرے دامو شعبدہ سر دنیا پشانت بادشاہی چخکت رہے مولا گورنرانو وزیرانو دانور کسان مولا کتری ننو مالکو اور نشتتا صلاح دا اللہ نے سوا سوک بچ کا ان کے اور مددگار اللہ بادشاہ دے نو ولی پخپل دے ستا ولایت بل چاہتا نہ سپار دے نو ولایت کی ستاسو بڑی اصلاح طریقہ چھ کم حکم ستاسو دشان سر مناسب نو دارنگی بادشاہ دے نو نسپیرم دے مددگارم دے ستاسو مدد بل چاہتا نہ سپار لے نستاسو دا نصرت دا وجہ نستاسو نا مفاسد دفع کئی ولی شو نستاسو دا خیر خبر را لی نصیر شو دا شرع دا نقص نم بندی کر نم دفع کئی ام تريدون ان تصلوا رسولكم كما سئل موسى من قبل دا پینزو شباتو مسلسل جوابات اسول اس دا شباتو خبر لگا غلی شولے خلق غلی شول ستڑی شول کا نمینس کی اللہ تعالیٰ اس دیل زورن اور کئی الزورن امو ایزی صورت کی سی ذکر الخباسات چیزا سب پلی تیم شور اکڑے مڑو اعتراضو نہ کوئی ستاسو اعتراضو مطلب خزان کو ایکول نہیں ستاسو اعتراضو مطلب نبی مخالفت دے ندا سے مکہ آیا نو پینزو خبائص ذکر گئی اول زجر نے بسوالات دویم زجر نے بے ارتداد الناس اور پائے بسی پینزو امور مسئلہ ذکر کری دریم زجر نے بے دعائے الجنہ بیان حسین ان جنتیان خدای رد ذکر کرے سلام زجر دے بالتخالف بینہم تخالف اور تعدی اور دوان بغض قرآن کی شور اکڑے دائے فیصلہ و قیامت کی اور پینزم زجر دے منع عن مساجد اللہ خدای طریقہ ذکر کرے دی دا سکئی
ناول زجر دے ام تريدون ان تصلوا رسولكم كما سئل موسى من قبل. پدې کې توجیهات چې دا خطاب صحابه ته او يهودانو ته صحابه ته څنګه یو ادب کوي چې کله ایم څه تاسو کول وګورئ یاد ساتئ تپوس کوي خو د يهودانو سره مشاورت وکړي اسنه چې کافر شه. دویم دار جنرا خطاب د يهودانو سره دی دای خباثات ذکر کوي کله غائب کی نہ کله مخاطب کی خدائی خباثات رس مرادی ناری تسالون مراد دے اعتراض سوال کلسی استفساری کل اعتراض. رسولکم نہ مراد دا رسول چې تاسو ترالے گلے شه دستاسم رسول دے نو تاسو لکه څنګه چې موسی علیہ السلام باندې اعتراضونه کړو سوالونه د ایذاء او د مطاعن آغا سے سوالونه تاسو شروع کړل دا څونه کوي نو سوال مراد کله چې د مؤمنانو سره مخاطبي نو سوال دا امور دې چې راي کې با خیر نشته بکی به خیر مسلمه ته پوښتنه اج یهود ته خطابی مراد دې اعتراضات موسی علیہ السلام باندې دا ذکر وکړ غلط تفسونه د کول کله موت الله خیر ان الله جاهرتا نو کله مسله واضح شو دی وې خنا غسه بسنګ یا غوا بسنګ نو بیا څنګه وې نو بیا به څنګه تا به فعل ته پوښتنه نو دا سے اعتراضونه پر رسول نه کوي بیا دې کې سوال ولته خو تريدون ویلې اراده خو عمل نه وکړه تبلیغ حضرات د توي کا ايم حضرات وي چې اراده ولیکه اراده که کار کېو کنه کوي او اراده هم مړه د زړه کار خو سره نشي لیکله خو تريدون اراده را دې دا کار کړی نه دی بیا زورانه بسور کوي نہ دا تريدون دا کاف سره تعلق دے کما سئلا اشارہ دے تو سوالونه دا رسول نہ کہے او ارادہ مکوای چې د موسی علیہ السلام پشان تے کو نیت کرانا والے چې دا توحید نسنگ کو دارنګ دد کو اسی تپوس کو گا کله ارادہ لشی په معنا د اهتمام دا غیر از کئی یہ کول کوشش تا ہوئی آیا تاسو غواړئ چې اعتراضونه کوي په دې رسول لکه څنګه چې اعتراضونه شو په موسی علیہ السلام د دینه مخکې دا چې اعتراضونه کول خو کفر دی نو چا چې واغس په کفر په بدل ایمان پر رسول نه لري او دا په دې کفر کوي یا ایمان یو کفر شروع کی مرتد شي یقیناً دے گمراہ شد برابر لارنا دے تو ظالم یا ظالین یہودم ظالین دی اعتراض پر نبی بانے سبب دو گمراہ ہے ود کثیر من اہل الکتاب لو یردونکم من بعد ایمانکم کفارا حسدا من عند انفسهم من بعد ما تبین لهم الحق. دادویم زجر لے بے ارتداد الناس ولی پر ترتیب سر ذکر کئی اول کو خلق پش ہو کے ایسی نے اعتراضو نہ کئی وہ سیدھا اعتراضو نہ سر پار کئی تاتے مقصد معلوم ہے اعتراضو نہ دیر پار کئی چی خلق مرتد کی لو یردونکم دیگو خطاب شد مومنانو سرا فلا مخانے خباست دے یہودیانو ددید پارے چی مومنانو تاسو مرتد کئی اعتراضونو بعد پا حق پرستو دے پار کئی اڑیر کوشش کیا او مولیانی کا مقابلہ گرانشی سڑی تھا
دے وقت بتاؤ سے چل کا ہے خبر چگرانشین آداب بانے عمل کا پنزا آداب فاقو وصفحو واقیمو آتو وما تقدمو آداب خمسہ واری دیر در ایک کتابیانونا کم دیر دا مخی سے تیر شد تسلو رسولکم والا دا اعتراضون چکی کر دیر خلقو کتابیانو کی اس ومشتا یہودا نصارا پہ اسلام اعتراضون کی مشنون شوری تبلیغ شورو دے اسی شبان دی تبلیغ کی چواری تاسو لرا پس ایمان ساسونا کافر لو تی مصدریہ تا مقصد تاسو مرتد کی کر شکون در کیشی بالقائے شبہات داولی کیلی حسدن داولی دی پویا نہیں دا حق دے سر خو پوئی گی چدا حق دے لیکن کئی ہے دا حسد دا وجہ دالوی مرض و مخت و تبغی ویلے اور دل تے حسد وی چار بغی لپارا سن سبب دے بیا حسد انسان فضل کی راشی اگر حسد رو ترقیو کی بغی و عزت تے نجوڑ شکر دا اصل مرض تو ذکر کر حسد گیا اصطلاح چیزی دوئی تمنا زوال النعمت من الغیر من مستحق لها یو سڑی بانے اللہ تعالیٰ نعمت کری ذکر اللہ تعالیٰ مستحق کاری دنیای آخری نعمتی لیکن بائے سڑے اغبانی پیرزو نے کی پختانی کی پیرزوئے پہ نے کی پزر کیسے اور بڑی حسدی لدازہ پورا ہے کہ اللہ تعالیٰ ترقی در کی نا پکور کے ناس کے اسوزی نور خیرے و تمک و داول پورا یو خدا حسدی اول حسد کرو ابلیس آدم علیہ السلام سرا دویم زمکہ کی بیا قابیل حسد کرو حاویل سرا سم غلط نتیجے دی پیدا شو دریم لوی حسد کرو رونو دی یوسف علیہ السلام سرا سم رڈیر گناہوں نے پیدا شو بیاڑے حسد کرے بنی اسرائیلو دادائی مرضو اور حدیث کی راجی دبئی ریکم داولم من قبلکم دغا مرض دا مخکانو اے زما امت تاسو کی مرا روان دے اور دم دم مراجی اگر فسادات پیدا کی آگا بھی سورت فلق دے بائے کہ ماں پر تفصیل سر لکلے داغے علاجم لکلے داسد دکم دے نا پیدا دے منن دے انفسیم دامنن دے آم متعلق دے حسدن سرا داسد پیدا شے ددید ظلمنا ددید نفسن خبیصون خبیص نفس دے دائن حسد پیدا شے خبیص ازمہ کے نو خبیص شے پیدا کی کر یا من عند دارے من عند انفسهم متعلق دے ود سرام دا کتابیان واری ستاسو مرتد کول دا غوختنا من عند انفسهم پیدا شے ددید نفسنا مدا تدینن نہ چے سڑی دا دین حق کاری زکتا تراڑی پلو تحق کاری پلو تحق نس کاری اسی نفسی خواہش ہے کہ بستا سراڑ دا کل کئی پس بائن شخص کارش ہے دیتا حق ذکر مولائی عالم اگر ایسے حق و تخکار دے ولی خلق کوئی پزرون کی شکوناشی حسد غصے بس دا سے مقام کے بس کوائے یہ رو اقتدار شاہ صدیان سر مقابلے مکہ فاعفو وصفحو اخلاق خیدی دے کی خلق لگ آئی پڑیں چی دین نہ خلق اڑیں نہ پائے کہ بکئی اعتراضنا شبات بکئی ستا پا مسئلہ ستا پا دین سے شبات اعتراضات بکئی ستا پا ذات
اسما قسم کئی نفافو مافیو کے واسفو مخفی اڑوئے تردی پوری چا اللہ تعالیٰ براولی اسپل صفحہ سلام معافیو صفحہ نبازو مرایہ استو جات قتالو سرمکوئے ذکر بیاری دا منسوخ شیری چا دغا معناو کنو بیاری ٹھیک دا منسوخ شیری لیکن دیتا اخلاق ہوئی اخلاق بیان منسوخ کی گیا آپ وسطوئی آپ وسطے مانے آپ حاصل کی روانو لطوئی اور پرے خودل دائی چکم شبہی شکونہ پتا سرازی ظلم ترازی ناغروان کے دائی آپ وسطوئی ترک المعاخذہ نیولی مکوئے فقل حقوق حکیم فیاق نفسی مراد دائے معافیو کے لائن پبارد اخبرزان کے تاس پسی کنزل کی بدرد ہوئی آپ فکاغی لارو زرک زی موارکا جواب موارکا وصفو سب حبیاست ہوئی وصفو مخگل دول دائی دا مجلس نا دائی دا مرگرتیا نا مخواروان حسدیانو سرم مرگری کی گم جواب مور کو دائی دا کنزلو خواسنے چتا بیدی نا کی نو مختوارا و سما جدا شد اللہ رسو فیصلہ کی اس سے شداغ و خواہی عام فیصلہ تخصیص آیت کی سے جامرین مراد دے فتح یا جہاد و قتال اب کچھ اللہ سے فیصلہ راوی یقیناً اللہ تعالیٰ باسی بانے قدرت لریم صفح ضرور اس قید لگئی سورہ حجر کے فصفحو صفح الجمیل فصفح صفح الجمیل صفح الجمیل سے الاعراض للہ لا لنفسه دچانے چمک رہے ہیں اللہ دا پارا رہا البغض فی اللہ چورتری الحب للہ والبغض فی اللہ واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ دے تم یا اخلاق خلق دا کار کی تاسو دا کوئے پابندی دمانز کوئے اور زکاة ور کوئے عبادات پرے نگرے برے دستلور خاص ذکر کو اس ما تقدموا تعمیم کئی بار تخصیص وما تقدموا لانفسکم من خیر تجدوه عند اللہ ان اللہ بما تعملون بصیر ہاں شتاسو مخی لے گئے دزان نخفلو دا پارا زان دا پارا چھ سم مخی لے گئی مخی لے گل سی عمل کول وینا کول اگر خود دو قسم ہی کنا یو خیری بل شری دو قسم عمال خلق کئی دکم مراد من خیرن آشنی کی شران خیر دا قرآن پہ اصطلاح کے حق خبری توی نیکے توی چھ قرآن سنت آگے تنیکی ویلی دار سگنی چھ دا من خیرن نکھرہ ویلی معلوم دا سے چتا سکم خیر خیرات کوئے سلویختی کوئے مقامے کوئے دھٹھول تا شامل میں بیدتیان ہوئی قرآن ریجا ثابت ہے لیکن خیر خوشیشی کا نا خیر خیر ہوئی دیتے چھ پر دلیل شرعی ثابتی دغت عمل چھ تاسو مخ کے لے گئے اوبا مومن تاسو دائے صحاب دا اللہ سلام دے عام خبر کرے عام مومنان ہر خیر چکے اللہ بربادی نہ جر بدر کئی اوبا مومن تاسو دائے جرم اور یہ جو قرآن والا دا پاروی دعوت مقام دی رچتے قرآن والا دے دشپ محنت کے دروازم کئی اگر تے پائے کہ عذاب کھولی سورہ مزمل کے التبرازی آتا دا کو نو پاخر کے دا عموم سے ذکر کی نو پبل عنوان وما تقدموا لانفسکم من خیر تجدوه عند اللہ هو خیرا واعظم اجرا سلامات کے ہوئی دغبو میں تاسو بالکل بہتر اور اعظم اجرا
ولی سو کی فرق کر قرآن والا جسا عمل کے اللہ پھر اجر ور گئی گران کار دلتا اور سرو نے صرف اجر لے یقینا اللہ ساس عملنا انیم وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين. دا دریم خباست دائی اور زجر پاگے اور دا مرتب را روان دا مولان دی اعتراضو نکی شبہ چی دا مولان دی حسد را دستی اور خلق تا دا دین حق نراڑی دا مولان را روان سنگ کئی خلق توی مونگا جنت یعنی مونگا زمگا تابیش ہے زمگا جماعت مرگریش ہے جنت دان پر خاص کئی فدیوان خلق مرتد کئی دائر کی دی جنت صرف زان دپارا زان دپارا سی جماعتن چی جماعت دی یہودو کی سوکی جماعت دی نصاراو کی سوکی بس آگا جنتی دے امکار سکی کئی دی جنت پر جماعتنو پر خاص کرے اللہ ادار یہودیانو کار دے بے دلیل کارو نکئی دیکھ رہا او مویل او دپار تفصیل راضی مخ کی قالو مجمل ذکر کرے نرس تفصیل کئی دا قائلین دا مقولے پر لحاظ دا تفصیلی معنی خداوا وائی دا یہود و نصارا دوارا چرے نشی داخل دے جنت دا زمین سوابل سکنے سی وچ سوک زین وس یہودیان ہوئی یا سوک چدے یہودین نصارا ہوئی یا سوک چدے نصارا نصرانی دے روس جمع اجتماعی قول نے ولی دی خو روس راروان دی چی یو بتم کافر ہوئی کر یہودی داوی چی جنت زمون گرے نصارا ہوئی جنت زمون گرے پدی بانے خلق دو کا کئی جرازے زمون دین تام زم ڈرے تراش ہے زم نسبت آزان سراؤ لگا ہے زم کا فارم ڈک ہے بتائے تل کا مانی ہو داس تاس و خبر بے دلیل علیم دے تو یہ خواہشات خواہش سمجھ زان نہ خبر جوڑ کے اور دلیل پہ نہیں مکہ مانی مانا کی منگویلی دعوی مانا مران تھا دلیل ستار کرے دا خطاب دلیل خبر اکڑی نقل دیتا ہے اور تاسو کلک دلیل بل کا تاسو رشتی نے پر دعوی کے ہاتو برہانکم یہ ایسی دلیل دے برہان سریبل صفت ذکر کر برہ ویلی کی نہایت اخکار کیدل خخکار دلیل دوڑے خخکار دی کی اشارہ ہو دیتے چی دی دا خبر اسی اکران دلیل لوڑے دی زمگا مولی سے ویلی کر لی مولا لے گو زمگا حبر النحریر دے اور ویلی چی جنت دے یہودیانو دے دا دلیل شکر فرمائی نا برہان براوڑے دلیل صحیح دے برہان آج اخکار دلیل لے معنی یقینی دلیل برائن سے دلائل یقینیات تاسی دلیل و پیش کا ہے آگے تو سوئی دلیل وحی منقول دلیل و پیش کا ہے برہان دلیل عقلی نہ دے چامن تخیان ہوئی برہان اصل کی دلیل نقلی دے عقل و سرمرگری شیعہ ادیو جن سورت انبیاء کے اگر سلور دیر شہاد کی ہوئی اور سورہ نمل کے درش پہ تکی کہ دلیل پیش کے پر دنیا کے پر شرک ایتا مطالبہ دنیاوی وئی پر شرک پر برہان پیش کا اچھا کسی میں سے نہ سورت قصص کے بھی پینزا ہویا کہ پر قیامت کے ممتعیل شیعاتو برہانکم اے مشرکانو دے اس پنس دلیل پیش کریں بیا برہان اس دے سورت نساء کے بیا
داغی مصداق ذکر کرے رسول پینزو یا کہ برہان ویلی کی قرآن تا دلیل نقلی ہے کیا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. برہان ایسی رب دا طرف نہیں، رب دا طرف نہیں، قرآن کریم وحی. اور سورۃ قصص کے دو ارشاد کے ہوئی معجزات تا برہان ہوئی، دو ارشاد. موسیٰ علیہ السلام نے معجزات ورکل وَتَيْحْفَظَانِ كَ بُرْحَانَانِ مِن رَبِّكَ، دیتا برہانان ہوئی، استاد رب دا طرف نہیں. دار لکا نور زینو کے مشرکین تئی دلیل منزلہ و پیش کرے، دل تمام مانا دا منزل دلیل پیش کرے. صدق مستلزم نے دا صدق راضی معلق دے پا برہان پورے خبر و شرعی علیہ رشتی نے کی چی دلیل شرعی و پیش کرے. کہ عقلی خبری ناغا رشتین والے پا دلیل اخلیبہ نے بینائی. بلا من اسلم وجهه لله ومحسن فله اجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون. ارکل چه دلیل دا سر نشتا راشا و سنگ دا دلیل خیو استحقاق الجنت پسیشی بانے بنا لے پر ڈلو نلے بنا پر نمون بانے نلے بنا پر صفتون بنا لے چه اسلم و محسن بس پر دو خبر دا ایلک ایمان و عمل صالح سے ذکر کی کل تعبیر بدل کی ولی ایمان و عمل صالح سے ویلیں یہودو گنجائش کرنا چاہ ممکن مشتاقا دلتے دا صفتون پیش کر یہودیان کے آغا نو ولی اسلم سی انقیاد تابع کول اور دادے مسلم جوڑنے مسلم اسلم وجہو للہ وجہ فعام طور مختم ہوئی نور مانی بلوس فرازی مختابی کی مختابی کول کنائی دٹول بدن نہا کل ذکر دجوز مراد کے کلش چاویلی سے وجہ نا مراد در توجہ اور توجہ ستی دین دوئے چاہ مانا کرے ابن کثیر کلوی وجہ گمانے دینا پل توجہ چچا اللہ تتاوے کرام مخان طرف تکی چکم طرف تا اللہ ویلی اگر دین راجی چکم دین اللہ را لے گلے من اسلم وجہ للہ درم دا قول دے چھ وجہ عمل کم ہوئی چاچ تاوے کا خفرامن دا اللہ دا پارام اخلاص پکے ہو بل وصف دارے وہو محسن آغا خیستہ عمل کا ان کے ہو محسن راشی مانس خیستہ عمل خیستہ عمل نمراد سرے ابن کثیر ہوئی اتباع فیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پائے کی رسول اللہ سنت تابعین دیتی محسن. ناول اسلم کی توحید رائے بجمیع الجزیات محسن ان کی اتباع سنت رائے عدل طویلو معلوم سچ عمل قبلی پر دو شرطنو یودار ان یکون خالصا للہ وحدہ والآخر ان یکون صوابا موافقا للشریعہ. یودار چ اخلاص پکی بلدار چ موافقت دا سنت پکی. فمتا کان خالصا ولم یکن صوابا لم یتقبل. کل کرے سڑی عمل کے اخلاص کرے وہ تابعداری دا سنت پکی نہیں سمنا قبلی کرے دوارا پکار دی بلا دغه سنن چې څنګه تاسو ځان له جنت خاص کوئ قانوني اوره چا چې تابع خپل مخ یا خپل دین او خپل توجه عملونه خاص الله تعالی او دې خیسته کون کې دکارو خیسته کار کو اتباع سنت کولا دد پارا ثواب دې عمل پنځ رب نبی سیر پدی او نبی غم جن
وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب. دا سلورم زجر و خباست. اسنے چلے مخکنی ندا وہم پیدا شی یہودن و نصارا آیا دوارا پر ایک قول کی شریک ری نو دوستان بھئی کورن ہے کیا ددی پمینس کے تعادی دشمنی ذکر کی چنا کورن ہے کہ خودی دوستان نہیں کورن ہے کہ دی قلوبهم شتا یہ بل سر مخالف نہیں حضرت عنوان پر بلد طریقہ کے ہو دلی زجر خباست مقصد سلے اغلے زد دواجنا دیو بالحق نہ انکار کول حق نہ انکار کی زد دواجی اختلاف کل قرآن کی راشی اور داسی چیو طرف تم حقی بد طرف تم حقی اور پدی کم دیوی زد آنا منم دایو خباست تے شیخ الاسلام کتاب اقتضاء الصراط المستقیم فباب دے اختلاف کے لیے سو کتاب لکھل پائے کی دام مسئلہ لکھی کہ اختلافات و قسمہ قسم دی یا اسی اور طرف تا حقی بلخوا باطلی کلاغی سے دوارا طرف تا باطلی کلاغی سے دوارا طرف تا حق کے دیشی بنائی پر دلیل صرف یو پتائل کی آپس توجیہ کے خطائشی خدا خطائی نہیں معلوم دیو جندار تم حق ہویا ہے تم حق ہوئی اختلاف دا آئمہ پر یہ طریقہ پیش گئی بلکہ دائم لکلے رفع الملام عن الائمت العلام کہ آئمہ بنیس ملامتیا نشتا ای دوشاد جکم دلیل رسے دلے پایا عمل کرے کلچ ندر رسے دلے نو بیائے پر اجماع پر قیاس بانے عمل کرے پر اشتہارے کرے کرست بیا سے دلیل راغلی اور دیتے نا خبر نہیں پائے بانے راغل قیاس ختم شنو ختم دی شکر اخویلی چیزا صح الحدیث فوما ذری دری مثال دائی کہ لئے سڑے سری پہ لار باندے اور پلاری کو بنے ہوئے مانزو وقت پر آئے دے اس سے کئی تیمم با کئی سمودہ پس بل سڑے داغا شاگرد پائے لار باندے روائیں اپائے کہ وہ بچتا ہو سر دے وسوئی چیز زمان امام دتا تیمم کرنزو و تیمم کو نہ ہے اس کو بچتا تھا نا تباہ دس کہ مکہ مجتہد تھا وہ بنے ملاو شے مانے نس نو ملاو شے ناغا اشتہاد بنے عمل ہو یا اصح نس و تنو ملاو شے رست جرائت تا تا ملاو شے تو خواہ نس پسیدہ جکم صحیح نو کل دا سے اختلاف ہے تو فرعی اختلاف ہے پارے کی دشمن ہے تو رسیدل دار یہودیت نصرانیت ہوئی ہے اختلاف سر گنجائش خود دشمنی بغیر رشتہ انصاف کی لکھی شاہ ولی اللہ الانصاف اور دارنگ حجت اللہ کی لکھی اس انشاءاللہ تفصیل سر راجی اگر امام ابو یوسف تا چاوے چکم امام سے آغداوی چی پوینا و دس نماتیا بس منس کی گو کنا ناغوی ولی زب امام مالک پس منز نکو عظم امام سعید میں صاحب پس منز نکو ہم سا در سوئے دشمنی نشتا آئی کہ دس آئیم ماری چی سمر سری و خلاف دلا و دس دا کیدو دا نکیدو اگوی ٹک دا زمان نظر بدائی چماتی دابل امام نظر دارے چنماتی زنگ دا تعصب نہیں سزا اور پس منز نکو ادیب اعلانوں کی دا براعت چی منز فلا سکے مسلمان با مرتنا سلام با مرتنا نکے دار یہود خیر ہے یہود ہوئی ندی نصورا پیس دین نصورا ہوئی ندی یہودیان پیس دین حال دانے سے دوار للی کتابنا جنسی کتاب دی دوار علا شعور لیسا بشیست ہوئی دانش اس ندی دا پیسیم ندی ہوئی
مراد نفی دے خاص شی، خاص شی دوسرے دین حق ورسیک دے یہود و نصارا دین برباد کرے ودلتے مقید کا پریبانی چیدون الکتاب دوار سرا کتابو نشترے پائے کتاب باندے چاہے شخص دین بنا کرے او بلو توی نستارا دین اس دین نرے دو مقام دے دشمن ایلتوی کذالک قال الذین لا يعلمون مثل قولهم دغسی ویلا خلقو چاہی امیانون پیدل پشاندو ہے نازدیم اول رد دارے او مولیانو دا امیانو پشانتشوے امیان سی دے وقت استار سی سیاسیان اور سیاسیان کلیو بل پسی کنزل شروع کی او جلسی کیو کنزلی نو مولا تم تم سے شوے زان دے امی کا دا امیان سب تو درے گا دے قال الذين لا يعلمون مثل قولهم اغسوکو الذين يعلمون اروقت کی کتیر شیو کو موجودو دامیانو طریقی دا سیکا ای کا ہر خبری کا حق خبری کا باطل ای خبل کرے انزد دو جنے نہ مانی دالے سبیشے دالے سبیشے تشبیح بکل امور کی نہیں چلا علمون خود دوارا طرف تا باطل لکا نہ دوارا طرف تا باطل یا حقی خدا ویل چی نمانم پدے کی تشبیح دا کذالک من التشبیح و مثل لفظ من التشبیح دا دو تشبیح ولی راولی دلتے ہو نفس قول لے آیا وصف دا قول لے دا نفس قول سے اختلافات دی او بلبانی رد قول لی دا امیانو کارم استاسو کارم دے بیا مثل قول مکلا دائی دا قول پشان دائی قولم پینات بانے بنارن استاسو قولم پینات بانے بنارن تشبیح کا دوزل رہا خزم داغ سے چل کو گیا منہ خوئی چرا مجان با فیصلہ کئی ای با قرآن ایک شدو ڈالی شوی دا فیصلہ اس بل مقام دے دے بل میدان فصلہ و فیصلہ کی دے درمیان فاللہ یحکم بینا کلب قیامت کی قیامت پرز فیصلے دو قسمی اور دنیاوی فیصلے قرآن و سنت کی دنیاوی فیصلے لڑا لے گلے اے اکڑے لگا بیا بلا فیصلہ دا اخروی اغاصل کی عملی فیصلے صرف دانی چی تپا حق ہے تپا باتے رہے نا عملی دانی چی سوک جنت تولی گا سوک جانم تولی کاتولا ختم کی خواہ اللہ بدا عملی فیصلہ کی دی ترمن پرز قیامت پسکی فی ما کانون فی اختلفون پارا سکی جدی بکنن اختلاف کئیم کہ حقی و باطلی و کار طرف تباطلی کافا حقی ومن نظلم ممن منع مساجد اللہ یذکر فیہا اسمہ وسعى فی خرابها اولئک ما کان لهم من يدخلوها الا خائفین لهم فی الدنیا خزی ولهم فی الآخرة عذاب عظیم بل زجر دے دی پبل خباست ہمونگے دا خباستون دیو بل نہ پیدا کی بالکل ربط دیو بل سرا دلیل نصارا یہودیان و پمینس کے سنگ دشمنی دا لال خود شیش خبر کی لیس بشے امر لیس بشے دالا سکے یو بل د جماعتون نم بندیم زم جماعت ون راضی ابل زم جماعت ون راضی تاس مقام طور سے دشمنی اور دشمنی مساجد طور طورا سنگ بالمنع عن المساجد دس مقام طور سیکھا بریلی جماعت تکل دیوبندے بلڑ کله چې دواره په خپل خپل مسلک کله کوګره او سنینه او خدوار سسي نو بل اعلان به ډیر راغله دازې وینځه دادا سره کس پیچ راغله هغه به انزاله په کومستا ولې راغله زموږ جماعت ولې زموږ جماعت ته کتاب راوړل دومره مقام ته اختلاف ورسی
جماعتون چې منع کول کې یو بل په مونږ اړو کین نه سره او خیال کې نشته دوره مقام تورسی اللہ زجر ذکر کئی اور خباثت دلیل ذکر کئی ایک وسیع رسو خطاب مومنان ہوتا کم خلق چی بیا تاسو دے و مسجد نمن آکئی دسنا دا ذکر دارینا ندی کسان سرب سے چل کا اولائے کا سروار آئے اور سوک دے دے ظالم دا شانا کہ بندی دا لار جمعتنا سخبر بندی چی یاد کرشی با ایک خاص نمنا اللہ اور کوشش کی دے دائے پر خرابی کی دائے پروانی کے دو کارکی منع و سا معاہد کے نام منع کی اور پخپل خرابی دوار کارکی دوار اول سر لازمی توحید کے منع کی خود ظاہر دار دے پک شرک ہو رہی کر منع مساجد اللہ آئے اس کرام دائیں اس کرام تا بدل استعمال ہوئی دیکھیں جماعت خسوک نہ مانا چی جماعت سو کی مانا کی جرندہ پہ ہوئی خالص زکار سے نہیں مانا کری خطاؤ پا کہ مانا کی کرے چاہیے اس کرا فی حسم ہو تو اے لوگوں تو تیرے مذہب نہیں مانا کرے نہ دا یوس کرا فی حسم ہو نہ مانا کرے ذکر کرے شی پائے کہ نمد اللہ ذکر عام لفظوں نمد اللہ یا دول پمان شرعی مراد لفظ شرعی پمان شرعی حمل کے ذکر دیتے نہیں چی یا اللہ دامن آکئی ٹھیک رہے تو خلق دمر کفر دہیت ترسیدری چی یا اللہ نمائی چدا وزلتا نہ ہے یا یوس کرفی حسمو ذکر شرعی سی بالتوحید کتو دائی پا جماعت کی دا خبرہ کہے چی یا اللہ تاواز کہے بلسو کو سرم شریک کہے مانا کئی کتاب تو ایسی راتا سلی کلی یا اللہ و بل طرف تا یا محمد یا رسول اللہ دام صلی لکلی دا سمکہ ہے نو مانا کئی دے نبرات ذکر شرعی سر اللہ نو یاد اول پا توحید سر یاد اول آیت ویلی کی ذکر دے اسم اللہ پا شرعی طریقہ اور اس روح نہ مراد صرف نوم دا اللہ نہ دے کہ صرف نوم دا اللہ بندی نکم قرآن شاید اللہ دا نمون نہ ڈک رہے نام پکی داخل شکا قرآن پکی مانا کئی وہ صرف قرآن نہ دے لے مانے آگا قرآن چپائے کہ توحید بیانی گی ایسے ختمون نہ مانا کئی وہ توحید والا درس پکی بندی آئین اس کا رفیع اور آیت یہود پوری یا نصاراء پوری یا مشرکین عرب پوری خاص نہیں کہ سبب نزول والا گورے روح المعانی کی لکھی لفظ مساجد جمع راوڑے دا جمع دلالت کی چی حکم عام دے ہر جماعت شامل اور مسجد اللہ مسجد عرفی شرعی عرف دا شرع کی چکم دے تا مسجد وئی ایسی مسجد اللہ اگر سی یا رسمہ کا وقف کرے شی خالص دنم اللہ پارا مل کے تو نے تلے کرے شی دا تا مساجد اللہ ہوئی کہ بس دیکھ بر شامل کیت نہیں دا وہ صرف دیو اللہ ہی ایو اللہ ذکر دا منذ بھائی کی دا سی عام زیرے گورا دے تمنا کول کئی او من ازلم ممن منع مساجد اللہ یو ظلم خدا سے چمنا کئی دویم و صحافی خرابیان خراب دو مانو باندھ راضی پاربے کم پام عرف کم یو خراب دے فساد ظاہری خرابی اروانی ہے کلچ دا سے جماعت دے عمومی صحافی خرابیان دے دائے پروانی کی کوشش کی معاہدین جماعت کیوں عمومی کر چدار توحید جماعت دے تو مولیان و عام راجمہ کی
سواد کی راجہ میں کوئی راجہ شرائی جماعت قرآن کو دجی وابیان جماعت جوڑی تمر ظلم ومن ظلم وصافی خروانی یہ ہم چوسی برشی دل زین کروانی ولی دار توحید جماعت دام پروانی کی داخلے چلی جماعت بھی عزتی گئی یو دیولا نڑی بزدے نڑی یو خطونہ متونہ بکیسی لکی روانی ہے تو رہی ہے دین رمضان ساتا بل خراب معنوی دے خراب سے تو ہی خالی ولم یبق من الاسلام الا اسمه قرآن بس صرف الفاظ و خدمت کی مقصد بے نہیں اسلام بھئی خواسی نم بھئی نم پائے کوئی مساجدہم عامرتن وہی خراب من الہدام ورہا میں ہوتا عامرتن موتا خرابن ہے خراب معنوی جماعتون بے خوابادی پا عبادو مبادو لیکن خالی بھئی خرابن سو خالی بھئی دا ہدایت دا خبرونا اللہ کتاب توحید سنت داو پکے نہیں دے تو عیسائی فی الخراب دا سی کسان تیری من ازلم داڑے لوی ظالم نے ازلم صیغر اس میں تفصیل لا نہ پری بانی ہوئے اعتراض ہے اس میں تفصیل حقیقت کے خدا اسی زپارنم نے تعدد ہو بکے نہ راضی تو ایسرے فلان عالم فلان کیڑر خالم سمانا دا صفت صرف دے نور خلق ددنا کم دیکھو تعدد نہ راضی حال دارے چھ قرآن کی تعدد ذکر کرے دے منع کون کی تے ازلم بے لی جماعت دمانا کول کئی دا ازلم نے ندی صورت کی بیارس راضی یو سلوی خیال کے ومن ازلم ممن کتم شہادتا اندہو من اللہ شہادت چی پٹی نڈاڑے ہوئے ظالم نے شہادت میں نے دلہ والا داور بھی بل ظالم سوک دے دے مظلم شو ندارم صورت انعام کی وئی یہ اشارت کی ومن ازلم ممن افترى علی اللہ کذبا او کذب بیاتے سو کظلم نے دا شانہ شور تبھی اللہ وانے درو یا داغد آیتنو تکذیب کئی دا بل سڑے شو صورت کہف کی وئی آیت دائے وہ 50 سے آت ومن ازلم ممن ذکر بیات ربی فاعرض عنہا بیان دا آیتن اللہ تکیو دیتن مخڑئی پل تیرا عملی ارکڑے دا اللہ نے کتاب مخڑون کے دارن صورت زمر کے وئی دایت 2 درشاد فمن نظلم ممن کذب علی اللہ وکذب بالصدق جاؤں دروغم یا تکذیبم کئیم سوال دارے سنگر ٹول ہوتا ہے ازلام ہوئی دایو ازلام شو کدا بل ازلام شو کبل شو ازلام کو بری کی یو پکار دے دریت و توجیح یو دا اس میں تبدیل کلپ آدھے کی استعمالی جس صرف یو نوع کے مراد وہ لکھی فلان کے عالم نے حدیث کی عالم نے تفسیر کیا عالم نے منطق کے یو نوع خاص کا جد نوع مراد کا منع کون کے ازلم سوک دے دایا جماعتوں نہ منع کرے شہادت پٹون کو کہ پٹون کی پائی کے ازلم سوک دے آغا شور بسی بیانی چی شہادت الہی پٹائی پیراک کو ان کے ازلم سوک دے آغا شد قرآن نہ مخاڑے ندارن پہ افتراک ان کو کہ ازلم سوک دے سوک چی پا اللہ افتراک دویم توجید آرہ چدا صفتون یو دی خجودہ جدہ ذکر کری دا صفتون قرآنے کے دیو بل سر لازم ملزوم دا اللہ دے جماعت نے شکل توحید مانا کئی نو دے شہادت دینی پٹئی کر دے دا اللہ دے کتاب نہ مخڑئی دے احترام کی پا اللہ و تکذیب کی دایتنہم نو کم دے چی یو صفت مناسبی بیاغت ذکر کی
دلتا دا عناد دا یہود سردا مناسب اولئک ما کان لهم ان يدخلوها الا خائفین دا خلق دا کارونه کوي دا صفتونه یې پکې ما کان لهم ندی لائق د شان د دې سلام داخل شدی دی جماعتون تا مگر بڑا سے حال چی رب کئیم ددی پردان نہ کھائے گی چی دی بیا زم جماعت کرازی نو پیر براز سوان دار ما کان لهم دا خوا سڑی دوائے چی خبر منی چلے کہ تعالی ندی مناسب چیزا کار کہ غوی خواہ اسی اسڑے ظلم دے کافر دے اطاعت تعالی نہ کھائے گی جزم جماعت ترازی اب استعمال کی سکا ہے وہ نظر دا دی جملے خبری سے مطلب نو پائے کہ دو قول ہے یو دار کلا خبر ذکر شی ماند انشاء مرادی ماند طلب ارگل شدائی دشان سر لائق ندی چی جماعت راضی اللہ خائفین ماند آشو پتاسو لازم نے مسلمانانو چمانا کے دیل را اللہ فی حالت الخوف دا سے خلق دی چے دین روانی توحید پا مسجد کی نپری نو تیم مپری رکھا دا سے حالت پہ جوڑ کر کراجی نو یری کی بخا ناس بھی بس یو گوٹ کی غرق غوک بگانی شکول ہے اللہ خائفی ذلیل کا مدزم کا نماند انشاء بکیش یا دیت اخبار اللہ سبیل البشارت ہوئی اللہ فرمائی دا سی وقت براشی چسوک بری مسجد دی نشرات دے مگر بخوف دا خدا اول ایمان کمزورتی آئی حالات کمزوری خلق بتابو جماعتنو بندی فاللہ ندایا زیر یاد ساتا چی وقت براشی جماعتنو مستاب اختیار کی شیدی وہ یری دا صحابو اختیار کرا لکا شام تا ٹھولو ملکونو تاور سے یہود نصورا ٹھولو یری دل دا ستم کار کوا اغیر منکی تم منکی کار پل جاری ساتا یو زینین بلزر تزا دا تو وقت براشی چی دین توحید بغالب شی اور دی بسشی لهم فی دنیا خزیون دید پر دنیا کی شرمندگی اور ذلت دے اور دید پر آخرت کے عذاب دلوے شان والا دا سے وقت براشی چا اللہ بے دنیا کی ذلیل کی اگر مولائی چی جماعت نے توحید بند کری نبرا دیتا ہے حدد ابنا مسئلے نہ کوئے دیر لی دلی شیج چی مقتدیانو دخپون راک کری بارش ترے ذلیل کری سب بدنام شیج و قسم قسم طریقوں دو جماعت نوستلی شیج اللہ وعدل لهم فی دنیا خزن وللہ المشرق والمغرب فإنما تولوا فثم وجه الله ان اللہ واسع علیم آیت کے مفسرین نے اقوال سبارہ کی نازل شے اور آیت اقوال و جمویل شے آیت کل کل عموم زیادتی نسو کو یوم اصداق گردی سوک بل حکم خبر ہے آدم مخ کی سر تناسب لری ناڑے غور توجیہ دلیل مخ کی سر تناسب دے اغلارے چکل تاسود جماعتون نما نکئی زم جماعت کی توحید میں بیان آئے کلی تلار اس جماعت تیل نپری نتب ہے چیرہ بس ہو زم دے کلی نہ ہجرت کو خاصا دل تکار نکی وہ مسئلہ دے نہ رکھے ہجرت کے یہ زیرہ تن ملائی اللہ فرمائی دل سے مسجد کو خاص نہیں کہ صرف جماعت کے مسئلہ کا ہے بس دینا یا اوکل خاص نہیں چلے کلی کے نہ پرین تو مسئلہ بن کا کہ بس سے مڑا جان لے بس تجارت شروع کروں اسکول کی استاد دا مسئلے نے شم کو لے نہ وللہ المشرق والمغرب تعمیم وسعت دے دپار دا مجاہد دپار دا مبلغ خاص دا لا اختیار کرنے نور خاتو مغرب
نور راخی جی کم طرفنا ڈوبی گی پا کم طرف دا ٹول دیا اللہ دا دغ مانعین خنر ٹول مل نو سمانا ککلی کلی چلتا کوری ڈیوڑائی پاکی بیٹکی بل مرگری او زین آئے کی شو ہوگا ٹول دا اللہ ہے ٹول دا اللہ رحمت درد دا اللہ نیت پاکی کوایا دائما وللہ المشرق والمغرب قرطبی دا قول لکلے شاہ سرا متصل کا من ازلم و سرا دا اللہ بلاد دیر جائے مومنانو نکا سوک ساسو مسجد خرابی جام بندئی ناغی پوری سخاص ہونے بل فادر شے گا دا دیر کرت راجی للہ المشرق والمغرب دا سوکھنوئی چھ مشرق و مغرب دا اللہ ری نو پتولی دا قطب چیر دا دلوی زوان دے قطب آغتا پریش جنوب دا چارے بیا اب برد چارے نختر چارے جاد سے تچی ہوئی نا دیتا عرفی مسئلہ ہے علماء لکھی یو دا دو افق چلی یو تا افق دا مشرق ہوئی ولتا مغرب دا سل کے مدار دے ٹول استورو کہ شمسی قمری کہ نور نجومی پدے وجہ صرف دادوے ذکر کو مراد تینا ٹول اتراش دویم توجید دار مخیل لگ تشریح چھ اصل پجاتو کی مشرق و مغرب دی ذکر دنور نہ معلومی ادا دو جہاز شری کا ندا خدا دی تابع ہے تی تعارضی ہوئی چیو شمال لیبل جنوب دے دا پیداشی دا مشرق و مغرب نا کہ مشرق مغرب نوے چاند پی جندلے نو شمال جنوب نشی پی جندلے نو دا کنائر دا طول دنیا نا وللہ المشرق والمغرب طول عالم دا اللہ فَإِنَّمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ فسکم دے چتاسو ورگر دے زان گرزوئے اللہ تا تولو چ زان گرزوئے اللہ تا کا گرزول د مخی په مانځ کې کا گرزول د خپل بدنی په حالت د درس کې په حالت د دعوت او تبلیغ کې خو کم ځای اور ګرځي څنګه مفعول ولې نه ذکر کړی چې تولو وجوهکم فسمع وجه الله التکیا قبلہ ان شاء اللہ مو کر کړی دا اغه وجه التم مخد الله یا مخد چې الله مو کر کړی وجه الاسرار آیات دا آیات و صفات نہ دیو کنه دے نو بایا ویلی لک امام ابو حنیفہ رحمۃ اللہ نے نقل لے شرح سبا اکبر کی راضی کر اغوی لہو من اللہ تعالی ید و وجہ دا اللہ را پارا ید مشتا اللہ سمشتا وجہ مشتا نبیاوی دلی تعویل نشی کے دے چدے تعویلو کے چھ مراد سے قدرت دے مراد تے علم ولی انکار براشی دا اللہ صفات را معتزلی بشی گا جہمی بشی دین معلومی شدائی بریز بانے داد آیات و صفات چکم تا متشابہات ہوئی من حیث الکیفیت دادائی قبیلے نہ انبیاء خمانہ دادا کم خواہش تاسو ورگر دے التکر مخد اللہ وجہ مختوی مکم ویلو معنی کوا پا کم جب کی چکائے خدا بنوے چاہ مخزم پشان تیرے یا سنگرے سنگا تپوس بنے کیفیات دا خدا کا قول لے سے اجمالی معلومی اور شیخ الاسلام ابن تیمیہ واقع لکھی فتح پدریم جس کے جو صدری نبی کے کہ مجانو تا مناظرے لراجہ مشور پدی مسئلہ کیا یورز مناظرہ کا بلدل والن نکیناس تو امونگا دلیل پیدا کرے دے خوص چپائے کی تعویل لازم دے خام خواہ کہ تعویل دولار دی مولیانی زیت نروکشی گئے ناوہ سے زیت وائے دلیل نویر شتے
دی اکثر په کتابونو کې نخي یخي تلر چې سره مناظره لا نخت لري کا بیا د ځاني معلوم ډېر بوخار واستم کې ډېر ابتدا کې یو قادیانی سره ډېر مبالغ و سما باس مناظره هغه باس په قران کې کاو ډېر مجانه پړ کړو ځکه چې هغه قران نه ورته مونږ چې ورلو کې نه استو قرآن سره دی او چې مې اس کله کېدا ما دا قرآن نه خلري چې مې خول بیا مې او څنګه وی اجرا د رسالت تاسو نه مې موږ مانو چې رسالت جاری ده ما ته د قرآن نه دلیل پیش کړی او قرآن راوځه وای کې نه نشته مې داستا دلیل ستا علم ده میں مونږ ته تاسو ته چې کوم آیات راو باسم مې ستا دلیل راو باسم وی تاسو زما دلیل معلوم نه مې او کا دا الله فضل سره مخ کې مونږ پینډای کې ذکرو د شیخ نه رحم الله د عام فتن رد دا په ترجمه کې و سبیا مطالعه نماز دی سورہ اعراف کے پلان کیا آیات دے دا خدای کا خیر بای کی بیا وګدا مسئلہ دا سدی راسی نخی یخی علم نی ور سره نخی تلری شیخ الاسلام ویا سرونه خبر هیر شو دلیل دیر مارته زیر توخم او کنه وخیا ودا دې چې فینا ما تولوا فسم وجه الله او دغه نو ایماته چې دا خدایات او صفات نه نه دا خو لفظ مشترکه ډیر شي معنی دي ہر معنی موضوع ہوئی لفظ مشترکہ کی یو معنی واحد یو زے بلا معنی بل زے بلا معنی دے تو تعیل مضمومہ ہو نہیں تعیل ورته نه وي کوئی ورته نو تعیل مضمومہ نه وي ادے تبع لکھی تعیل السلف ناو بیا ته اوسو معنی بیان کړي مان تو قرآن مراجعہ کړي نو ډېر معنی دی واقعي تقریبا وہ معنی دې راځي وہ بولے وجہ لفظ قرآن کی سلور دیش کرت دے نو کلد اللہ پر صفت کی راغل ہے وجہ اللہ راضی قرآن کے دیار لفظ کرت دار راغل ہے وجہ اللہ اللہ صفت نو دویم معنی وجہ کلا ولتا ہوئی وجہ النہار سورہ العمران 2 یا کی کن ادھا وجہ سے اول دریم وجہ توجہ تو ہوئی سورہ یوسف پر نحم آیات کی وجہ ابیکم دا پلار توجہ بتاؤ استخالی شی سلورم وجہ دا انسان مختوی عام سورہ یوسف درین آیات کی راضی وجہ ابی دا قبلی پباب کی ولی وجہ حکن ابدا مخ مراد وجہ کل نفس تموی اقیم وجہ کل الدین پلزان سورہ یونس کی راضی ارتا مفسرین مانا لی یوسل پنزار شپکم وجہ کل طریقے توئی طریقہ الدین انقلب علی وجہی طریقہ یاتو بشارت علی وجہہا سورہ مائدہ یوسل اتکی شہادت و پیشگیری بخفل طریقہ نو وجہ کل وجاہت توئی مخوریزی افمن یتقی بوجہی سوء العذاب بوجاہتی مشترک لفظ کلے ومانی کلا بلا نبیہ ولی کی ابن کثیر امدالی کے لیے دلتا کہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما روایت تے اور صحیح روایت دے کہ وجہ مراد ہے کہ صدق قبلہ کہ کم تا اللہ حکم کرے سے دفعہ مخکے مانا وجہ بمانے جہد اور جہد کہ اللہ حکم کرے چاہے تا مخکوائے بنا پر قول دا شیخ الاسلام دار متشابہات پر نہ دے دا تعویل دا سلف تعویل ممدوح ورطوئی نوے لکی چی دا آغا طرف دے چی اللہ حکم کرے چی تا قبلہ ہوئی آیت کشون کی عموموں کا مانا دین ہر زی بیان ہوئے یو مانا داش دویم دانا فسم وجہ اللہ بعض وقت کی دا سے حالات راشی قبلہ نہیں معلوم تحریک
پتہ نہ لگی بس کم خواہش دے مخ غیر تعمیم دفار یا عملی مسئلہ و کتاب چھ نفل کے دکلی نبار پس سورلے بانے سورے نا عمل دا نبی صلی اللہ علیہ وسلم صحابہ دا نفل کولی شی پس سورلے بانے کارخواری مخی خیر دے نفل منس کے بس کے سورے کارخواری مخی وہ فرض نہ کرے سیکل بانے سورے خوالتا سنے چینڈل دا نخراشی ایکسیڈنٹ نہ کی منس کو بے اشارہ ان اللہ واسع علیم واسع دا اللہ پر صفات دکے دے قرطبی اقبل کتاب کے اوبل کتابی لکھ لیں پائے کہ معنی دا اسماء اللہ دی واسع کی یوم آندا فراخی راہ ولی اللہ پقل بندگانوں بدین کے فراخی راہ دویم دار واسع دے معنی علم دا اللہ تعالی فراخ دے ارسیستان دریم واسع دے معنی عطا بخشش دا اللہ تعالی فراخ دے سلون دار واسع دے مغفرت دا اللہ تعالی فراخ دے پنزم دار واسع دے مہربان دے پابندگانو دا مختلف معنی راز فراخ دے بس رحمت فراخ دے علم فراخ دے قدرت فراخ دے مغفرت فراخ دے عالم نے پارا غشام پارچا پارسیز ستا پہالم عالم نے کارخواہ مخکے بھی اللہ تو توجہ کے وقالوا اتخذ الله ولدا سبحانه بل له ما في السماوات والارض كل له قانتون بديع السماوات والارض واذا قضى امرا فانما يقول له كن فيكون دلی آیت مخ کے سرے اور ربط قرآن روان دے زجرنا خبائث دیو جناعت تفکرے پما قبل باندے لگا سنگ چھ نسوارا غطادی زد کو دے اول سرام لگا سنگ شدید جماعتو نام من کول کئیم ندارنگی دیدا خبرم کئی چھ اتخذ اللہ ولدا زجرون شعبے پر ترتیب دا خبائث دائے بل ربط دارے وسع فی خرابیان جماعت نخو توحید بندی او دا جماعتو نے دیروانیم سنگ روانیم قالو اتخذ اللہ ولدا جماعت کی ہوئی چیز اللہ نا زولیشترے وغیر اللہ تو چگے ہوئی سبب دا خرابی ظاہر شکن قالو اتخذ اللہ ولدا دا عقیدہ پہ یہودو کے ماں عقیدہ نصاراو کے ماں او دا عقیدہ پہ مشرکین عرب کے ماں شاول الالکی کی دا عقیدہ پہ منافقین دا دے امت کے مشتا دا عقیدہ منافق ولشتا منگا زیادہ تشریح کرو اصول کے آل تلی کرے دا کہ ولد دو معنی کر یو ولد حقیقی زوئے داغنا پیدا شوئے جز کلایت ولد ہوئی ذکری کا مانسی مذکر تبی آئیبن ہوئی مانس تا بنتا ہوئی دارنگے کلا ولد تا ولد حکمی ہوئی ولد حکمی تا ہوئی حکمی سمانا پا صفت دا ولد سرنی ول صفت دا ولد کے بے دو معنی یو دارے لکا ولد دا والد پا زیر نائبی قائم مقامی داغ خلیفی اول اختیارات ور کی ملوشی ہوتا آگے تو سوئی نائب اختیار مند پنیابت سرا دار ولد یو صفتی دارنگی دا ولد صفت سی ولد وی آغشات چپاغ کی دا پلار آثاری اثار آبائے تصرف لبنا داخل کل شکل کے مناسبی کل اخلاق کے مناسبی سو صفت پکی دعوت کاری کا دے زم ولد ہوئی ڈاکٹر عقیدی پائے خلق کے مشترک ہوئی سب کی جاہلان سواغ مشرکین عربو اگی اول عقیدہ ساتلے چیز اللہ ولد سرے زامن علو نشترے چیز آغن پیدا شویریم جائل خلق دا سی ہوئی کم چی بڑی کی زانتا ہے پویا وے
اگی دغوی نہ دا سندا اللہ نے پیدائش نہیں کی. اگی وی د ولد دویم معنی مراد درې معنی مراد. دویم معنی سو د ولد پشان دے لکه څنګه چې ولد د پلار په ځای نائبین اللہ دا سے نائبان نیولی اگی تے اختیارات پارے لکه څنګه چې او بادشاہ ځان لا وزیران جوړ کې او علاقه او توس پاری مشرک دغه عقیدت الله په بارک ساتي دیو جن بیا او ته ولی امتنی بندم ورتنی بلکہ ولد ورتنی. ادا تفصیل شاہ الولالی کلے حجت اللہ کی اور روح المعانی کی کہ لفظ اتخذم پری معنوان دلالت کی. اتخذ صریح فی التبنی اتخذ ویلی جانلی چی ولد دے نہ ولد پشانتی نی ولد اتخاذ بھی دیتا. ادارن نیشاپوری لکھی درے ممانا ولد تو مظہر دو صفاتوں نو یہودیان وی عزیر علیہ السلام اللہ مظہر دو صفاتوں دے علم گرزو لے تو للمون اغلا ورکڑی عزیر علیہ السلام اور نصوراوی چی عیسیٰ علیہ السلام اللہ تعالی مظہر دو تصرفاتو گرزو لے اللہ جو نکول مڑکول کول نفع و ضرر اختیار و داغنا غی عیسیٰ علیہ السلام لورکا تو پکی بے اختلافو نرال چی خواہ اللہ پکی پخپل اور داخل شد حلولیہ ہوئی چاہے نہ صفت والا اور کرے متصرف غرض لے واقدار غرض لے ادا معنی پدی دور کی خدیری چلی کر دمرا کا ولد وقت پاول معنی نہ ہوئی کر ولسی نائب اختیار من واقدار غرض لے ولد ہوتی معنی نازول ہوتا ہوئی ددار خبر امانی کوئی نہ منی دے خپکی بیا انا زول اولاد کو پلار کو گوبر بے دانگی بے دبئی کر دا خود امت منافقانو کم دیر شوا دا یہود و نصاراو کی دا مرض اتخذ اللہ ولدان دا شرک یو طریقہ ہے اتخاذ الولد. قرآن بے زیب بدیرہ تفصیلا رد کی خاص کر سورہ کہف نا نو پری بنے میں شبہ سنگر آلا شبہ دے کی بے استنباطی دا اغدار شکل دین پیش یا ناس عبدوا ربکم والا اور توحید و ذات تدی نمک کی صورتوں کے مشو نو مشرکین یو اعتراض پیدا کی یہود و نصارا و مشرکین بجمع سنگوے دا گورا عزیر علیہ السلام نہ مانی دا عیسیٰ علیہ السلام نہ مانی دا ملائک نہ مانی دا سنگ نبی رہا وہی دی دا شرک پر طریقہ دی وہی عزیر ابن اللہ منگوائیو نا عزیر ابن اللہ نہ دی وہی عزیر نہ مانی گورا آغاز الخبر آل نوی خلق ہوتا اور دا بیزتی کئی ہوئی. سورہ نساء آخر کے ورائے شیلد ابن کثیر لکھی نصارا نبی صلی اللہ علیہ وسلم ترے عیسیٰ علیہ السلام تمانی اگر آؤ سنگے مانی عبدہ و رسولو اگر یہ رکھ بے دبی والا اکڑا کہ نہ مانی بے دبی کے عبدہ چورتا ہے نوز دی پماہدین میں اعتراض کئی دیوئی تو گورو دا اللہ نازولی نہ مانی پلان کے بابا نہ مانی پلان کے نہ مانی لوی بابا دے گورا غر کا بیڑے رسلے دے اولس کالو غر کا تاغ نہ مانی کاکا صاحب نہ مانی بابا صاحب نہ مانی وطایا تاسو چی سنگ مانے نو دغسی نہ مانا تاسو سنگ وایا تاسو ایداد اللہ ولد دیم اور دا عقیدہ چی رب بدید دلیلون بانے برباد دا زخ منم اصل چاہو ولی دے نیک سڑے ہو یا مبلغ ہو داعی ہو یا نبی ہو خدا صفت دولتن و سر نمانم دا تاسو جو کر دے نولتا شبہ وارث شب پدی بارے واپس وقالوا اتخذ اللہ ولدان
نوائی دا یہود و نصارا و مشرکین ٹول اللہ نیولی جان دا پارا نازولی نائبان اختیار من واقتا نداغے رد کی بری دلیلون یو دار سبحانہ سبحانہ کا دلیل لے اگرچہ مفرد لفظ سے لے پاکی اللہ دا پاکی دا مناسب ہو ذکر دا مناسب سمن آخری دلیل تے اشارہ اللہ منے کا اللہ شبکم صفتون منے نپاغ کی تبعیض و تجزی نرازی ٹکڑے پکے نے جوڑی نہ تی ٹکڑے جدا کی ولی بیا حادث شی ممکن و شکر اولد پیدا کے دل خود تبعیض دے ٹکڑے جوڑے دل دی دارنگے سبحانہ واللہ پاک رسنگ الوہیت ہوئی دیتے چبل چاہتے حاجت نہیں ای چاہتے حاجت نہیں اولد خدا چاہ پاری چاہو تو محتاجی دے دلیل تم اشارہ چپا سبحانہ کی دارنگے ولد حکمی تم رد اشارہ ہوتا نائب و سکنی سی جا محتاجی صفتون اخفل آغا چالا ورکی چراغو تو ساجتی اللہ دری آجتون پاک سبحان دایو دلیل شو عقلی بل پا وضاحت کی دائن الگ زیاد تے بل ذکر بل بلکہ خاص اللہ ذرا اختیار دینا ہے شری اسمان ان کے بزمکہ کے کار دلیل لیکن ذکر بل سروے برا وقت ٹول نظام اختیار و ملکیت دے اللہ دے نو ملکیت تے چو گورے نو ولد حقیقی لڑکئی ہر گلے سے ٹول ملکیت دا اللہ رہ دی دا اللہ مملوک دی اولد خود پلار مملوک نہیں کر بلکہ مسئلہ بھی ادا خواہ شرعی مسئلہ دا مشرکان خیر نہ منی چکلے اسڑے دخپل رشتہ دار مالک شد ولد مالک شد بس آپ ذات شد عقلی مسئلہ بکدارا کہ ولد دخپل پلار مملوک نہیں خرسولے نشی قتلولے سے نشی دوٹول مملوک دی ولد پکی کمی ہو شویا دویم مسئلہ دارا اللہ اختیار کی دی بروخ کتا دا اختیاری چاہ تو سپار لینے نو ولد سنگو نیوشی تاسو اختیار ہوتا سپار ولد حکمی جوڑ کر دریم دادا کل اللہ قانتون کلن یا طول ما فی السماوات والارض مراد طول موجودات وہ ذکر کیے پسیغر ذوی العقول قانتون ذکر صفت ادا سے لکر ذوی العقول و بشان دویم دار چ کلن مراد اغلی شدا خلق و تولد ہوئی دا تاو چ چاہت اللہ ولد وائے ملائک یو کا انبیاء اولیاء دا ٹول خاص اللہ تعالی تو تعبیداری کئی عاجزی کئی قنوت دے اصل کے عجز و اتباع اس اتباعی اتباع سرد عاجزیں سرد اخلاص دا تعبیداری کول عاجزی کول دلیل لے پری بانی چی دی معبود نہیں دی کی دا ولدیت دا معبودیت سا اثر نشتا کل لو قانتون قنوت سے طاعت نہیں ایسا خضویم دا پلار تابعی کر نہ قنوت اگر طاعت دے چی پا عجز سرے پا خضوع سرے پا اخلاص سرے کل لو قانتون دا قنوت حلیر معنی علماء لکلی فسرین لکلی طاعت توی عجز توی اخلاص کم ہوئی قرآن کریم کی عبداللہ ابن عباس نے نقل کل قنوت فی القرآن فهو الطاعت قرآن کی جکم سے قنوت راغل ہے معنی دا طاعت پکیدا صرف طاعت نہ طاعت شرعی بالعجز بالاحتیاج بالاخلاص کلو قانتون کما فی السماوات مراد کی کنا نو قنوت بیاد و قسم ہے قنوت بازر طوعن بازر کرہن اسمان نظم کو والا سوک طوعن قانت دے سوک کرہن
قل دا معنی چې کلن کې د دې دا معبودان مراد بل دلیل دا نه بدیع السماوات والارض بدیع اللہ پر صفات کې وزن فاعل د بدع ماخوذ به دال عین بدع ستوي ناشنا کار ابداع ستوي ناشنا کار پیدا کول یو کار مخکې نه یوته پیدا کی دته ویل کی ابداع ناسمانو ازما کا د مخکې نه نو بالکل نو اللہ پیدا کر سے کاغذ تبدی ہوئی نوے پیدا کن کے داسمانوں دزم کے دے بالکل نوے دے مخی دے نقشم نو مخی دے اصولم نو نے اصلی اور نے کیفیتی اصل بدع دغتا ہوئی کلا کلا بیا پاک اطلاقی چی اصلی بھی لیکن کیفیت اور نقشے بلشان شی آیت بیا کلا کلا بیزت ہوئی دل تولی کی معنی لغوی بعض البدعت معنی لغوی کرے اغسی ابداع شیء ایجاد شیء لم يسبق الیہ یا من غیر مثال اندر سوائے یو شیء موجود اول چی مخی مثال نہیں مخی نمونہ نہیں ناشے بگیا دو قسمیں یا باشے د خیر یا بد شر یا بخکاری یا بدکاری خکارا تو یہ بدلیل شرعی ثابتی ناغے طبیعت بدعت حسنہ لے کے لغت کے اکم چ بدکار و ناغے طبیعت سیئہ لے کے لغت کے دیو جن ابن کثیر دد طریقے لی دا تقسیم چ خلقی جدا حسنہ لے دا سیئہ دا پا بدعت لغوی کی کئی ورے ابن کثیر الدلی کی طریقہ محمدیہ آئے کی لکلی دا تقسیم پا بدعت لغوی کے دے دا حسنہ دے دا سیئہ دے ہر چیز بدعت شرعی دے ناغا ٹول گمراہی دا ٹول نبی دا شریعت خبری کئی ناغا ہوئے کلو بدعت ضلالہ ہر بدعت دا شریعت پہ اصطلاح کے گمراہی دا کم تششرہ کی بدعت ہوئی آپ یا موجبہ کولیہ دا اگر منطقان دا آگے نہ پائے کہ خکولیت تے چاہوئی ہر بدعت گمراہی دا تو نہ بازے پہ کہ حسنہ جی مقابلہ مکو دے نہیں کتاب الاعتصام کیوں دا الفاظ ناجائز دی اور تشریب کہل مہم لفظ دے رہے جدل تجیب بدعت لغوی مراد دے ٹھیک دا غیر توجیہ شوا غصہ لکے دا نبی دا قول پر مقابل کی اور دیو جناب فتح رشیدہ میں لکھی کہ بدعت کے حسنہ نشتا دا کم چے بدعت حسنہ دا سنت تے ہوتی والے لغتن نم یخر بدعت حسنہ بدعت اسلام کے حسنہ نہیں تو گمراہی ہے اغاولی بدعت شرعی مرادی بدعت شرعی بیایت ہوئی چھ مالا اصل لہو فی شرعی تفسیری تعریف محکمات الاعتصام نے پیش کرو اور مختصر دار ہے چھ حدیث نم ثابت تے ما لا اصل نمراجے کی دلیل دے اصل ویخت نوی چی ویخی نہیں یہ روی دوا بدت نے ذکر چی دوا خصابت تا ویخ خصابت ہے نہ اصل ویلی کی دلیل تا ہر آغا شیخ کیو کاری کیو قولی کیو کیفیتی کیو کمیتی کیو وقتی خچدائے دلیل شرعی نہیں نہ دیتا بدت ہوئی داغی روج نبیان بدعت کے دو قسموں پیدا شو بدعت حقیقیہ اور بدعت اضافیہ حقیقیہ ہے تو یہ بالکل بنیاد نشتر سرا بنیاد سے ہی معنی شرعی بنیاد نہیں مثال سے لگر ٹنگ ٹکور دمتو رقص وغیرہ امیاں نے چکیا ایک ہوتا ثواب نہ ہوئی کر میرا فاسقان سن صوفیائی چکی چشتیان ہوتا ہی چشتیان کوئی جشتی شعر ہے نہ عرب پدے سر بدعتیان ہوں دی عرب بدعت حقیقیت کرے دے چھے اسلام کے سرد دیتا خو ثواب نہیں ویلے شعر دار انکم بعض تعظیمات سے قبرون سرکی
ناغسی بدعات حقیقیہ اور بدعات اضافیہ ہے تو اس اصلی ویخی وی خود طریقے خلق بدل کی خیراتنا اور دعاگانے وغیرہ عام دیتے گیا بدعات اضافیہ ہوئی دا تقسیم دغه تعریف نہ پیدا شي دا اللہ صفت بدی پمانا لغوی دے نوے اور ناشنا پیدا کن کے دا اسمانون دزم کے دے نو دا سے ذات تے چی مخ کے نمونہ نواری اور سیزونا خیستہ جوڑی دل ولد تا ساجد شخا ولد تائی ساجد نہ لے آخری دلیل دائے اذا قضا امرا فانما یقول له کن فیکون دعوی حکم تا ہوا توحید دا حکم تکوینی مخ کے تصرفات ذکر کر اس توحید دا حکم تکوینی ذکر گئی قضا لفظ کا نا قرآن کریم کے بڑے معنی راج تقریباً لس معنی قضا ارادے توئی پیدا کولو توئی فیصلی کولو توئی تقدیر تموئی قضا کلا دا کولو توئی قضیت الصلاۃ دے کے بکو معنی مرادی قضا دے کے ارادے تمراد اذا قضا امرا اگر ارادہ قطعی اللہ کی امور تکوینیہ کی بھی تشریعیہ کی بھی مراد دیتا ہے ارادہ رفعو کو امور تکوینیہ کی کھلا کھلا کھانا دکھاؤ تا قضا ہوئی امرم لفظم قرآن کی اوصل شپکش پیتا ہو اور ددم مختلف معنی راضی داو معنی سوال معنی راضی تقریباً امر کلا امر پرماند ایجاد الشیء نفس شیء نو کلا ایجاد الشیء دبدا مانا مرادی کلا چه ارادو کہ اللہ موجود اولو دی او سیزم شیر کار دے قول لے کار سجی داغے دا وجود ارادہ اللہ اکڑا کار صداغ پہ ارادہ کی نو آیا ادھر ارادے نے تخلف راد لیشی پری کہ وقت لگی نا بس کوئی آئے تا اشا موجود سے نا بس آ موجود شی اغوشی اوئی لاغسیستا اللہ قول ارسیستا کولشی معدوم تیم کولشی دے بانی دا بات نہ کولشی نا غشی یا معدوم یا موجودی دے منطقی خبر جوڑے کو اغفلو خبرو کیو آیا اگر شرک معدوم دے ملا و تکون ویلی شی کن مراسو موجود شا پیدا شا او شا دا ورطا ہوئی قول ورطا ہوئی دیکھ دی تاہیر تاجت نشت چی شاعرہ وغیرہ کرے چی قول قال دامانا چی ارادہ ہوتا متوجہ کی قول ویلے توجہ تو ساتھ اشارہ زبیہ اوشانو بفیکونو فہو یکون ہوا مقدر غوشی کا پختانہ دے تسوی ٹک پٹک بابا اوشانو بسوشی وقت پکے نہ لگی یا آیا سادت کری یہ روی دا دمرا از غچری پر ایوانا کی با اللہ با پر دیر وقت تیر شوی جوڑ خان اگر سین دا اللہ فیصلے خدای چوی اوشانو اوشی نو پاسات اوشی نو دا سے ذات تے داوا نائبان تو ساجد تے ولد تے ساجد تے تفریق